منهنجي هڪڙي ڳالهه ٻڌو، ڳالهه ٻڌو، هڪ ڳالهه ٻڌو. منهنجي هڪڙي ڳالهه ٻڌو، ڳالهه ٻڌو، هڪ ڳالهه ٻڌو. سهڻي محمد مير مٿان تر نه ڪڏهين ڀي سهجو. ڀلي سر وڃي ته وڃائجو، ڀلي سر وڃي ته وڃائجو، ڀلي سر وڃي ته وڃائجو. شير ٿي نينهن نبيء سان نڀائجو. نعري تڪبير تاجدار ختم نبوت تاج تخت ختم نبوت. منهنجي هڪڙي ڳالهه ٻڌو، ڳالهه ٻڌو، هڪ ڳالهه ٻڌو، سهڻي محمد مير مٿان ڪک به سهڻي محمد مير مٿان تر نه ڪڏهين ڀي سهجو، ڀلي سر وڃي ته وڃائجو، شير ٿي نينهن نبيء سان نڀائجو. پوء رت جا ڳوڙها ٿا ڳڙن، هيانء ٿا هاڻي ڏرن. رت جا ڳوڙها ٿا ڳڙن، هيانء ٿا هاڻي ڏرن. روز گستاخي ٻڌي، دل ۾ ڄڻ مچ ٿا ٻرن. اکين آڏو اچي ٿو انڌيرو، اکين آڏو اچي ٿو انڌيرو. رت سڙي ٿي جلي ٿو جيرو. منهنجي هڪڙي ڳالهه ٻڌو، ڳالهه ٻڌو، هڪ ڳالهه ٻڌو، سهڻي محمد مير مٿان تر نه ڪڏهين ڀي سهجو، ڀلي سر وڃي ته وڃائجو، شير ٿي نينهن نبيء سان نڀائجو. پوء ڪنڌ کڻي ڪهڙو هلئون، شرم کان ڪاڏي وڃون. ڪنڌ کڻي ڪهڙو هلئون، شرم کان ڪاڏي وڃون. امتي ڀي پاڻ کي سچ ٻڌايو ڪيئن چئون. ڪهڙي منهن سان عربيء آڏو، ڪهڙي منهن سان عربيء آڏو. ڪيئن اچبو مدنيء آڏو. منهنجي هڪڙي ڳالهه ٻڌو، ڳالهه ٻڌو، هڪ ڳالهه ٻڌو، سهڻي محمد مير مٿان تر نه ڪڏهين ڀي سهجو، ڀلي سر وڃي ته وڃائجو، شير ٿي نينهن نبيء سان نڀائجو. سچ پڇو روئڻ ٿو اچي، هيانء ڦاٽي ٿو. مان کي حضرت مولانا عبدالله چانڊيو الله تعالي ان جي قبر جي مٿان ڪروڙها رحمت جا مينهن نازل فرمائي. جن ماڻهن مولانا چانڊيي کي ڏٺو، مولانا چانڊيي کي ٻڌو، انهن کي خبر آ چانڊيي صاحب جي. ٿورڙو توجه ڪيو، ٿورڙو توجه ڪيو. اسٽيج علماء سان ڀريل آ. مان انهن جو ناچيز ادنيٰ انهن جي جتيء جي مٽيء جي دز برابر به نه. اڄ مان اوهان کي مولانا چانڊيي صاحب جي ڳالهه ٿو ٻڌايان. اها تقرير مان وٽ محفوظ آ. مولانا چانڊيو صاحب پنهنجي تقرير ۾ فرمائي ٿو ته قمبر جو هڪڙو ماڻهو مون وٽ آيو. مون کي چيائين ته منهنجا رشتيدار قادياني هن. اهي سائين مون کي ڏاڍو تنگ ٿا ڪرن. ڪجهه مون کي سمجهايو ته مان انهن سان ڳالهائي سگهان. چانڊيي صاحب فرمايو ته مان انهي کان پڇيم ته پڙهيل آهين؟ ته انهي چيو سائين مان پڙهيل ناهيان. پوء چانڊيي صاحب فرمايو ته پوء ڀلا توکي هي ٿو ڏسجان. جڏهن به ڪو قادياني توسان ڀڪ ۾ ويهي ڪري ڳالهه ڪرڻ شروع ڪري قاديانيء غلام احمد قادياني جي، تون فوراً غلام احمد قاديانيء کي ماء جي ڀيڻ جي ڪچيون گاريون چانڊيو صاحب ڏي ٿو. رسول جي دشمن ۽ اهڙي دشمن کي ڪچي گار مولانا عبدالله چانڊيو، مولانا عبدالله چانڊيي جا سوين شاگرد، ۾ ٻڌو ويو آهي ته حضرت سائين ٻيروار به مولانا چانڊيي صاحب جا شاگرد آهن. اهو ڪچي گار ٿو سيکاري انهي کي ته متان تنهنجو ايمان تڏهن بچندو جڏهن قاديانيء کي گار ڏيندين. جي سچو قادياني هوندو ته ڀڄي ويندو، ڇو ته ان جي نبيء کي ٿو تون گار ڏين. تنهن جي ڪري توهان کي لعنت چوڻ ۾ به ڏکيائي ٿي ٿئي. سنڌي صاحب ڪيڏو نه توهان سان دل جي درد مان دانهن ڪئي. ڪاش! ڪاش! ڪاش ائين هجي ها جو توهان ٽپا ڏئي ڪري دشمن سان وڙهڻ جو اعلان ڪيو ها. پر. الله کان دعا ٿو ڪيان ته الله تعاليٰ اڃا توهان کي اڃا سمجهه عطا فرمائي. چي منهنجي هڪڙي ڳالهه ٻڌو. مولانا مولانا صاحب محمد اسماعيل صاحب سجاول وارا ٿورو توجه. انهن پي حضرت ابوبڪر صديق جي ڳالهه ڪئي ارحم بامتي ابوبڪر ايڏو رحمدل پوري امت ۾. پر علماء کان پڇي ڏسو ته جڏهن هڪڙو شخص اچي سائين جن جي آڏو ويهي ٿو ۽ هيئن هيئن ٿورڙو سائين جن ڏي اشارو ڪري چئي ٿو منهنجا سائين تون هنن جي چوڻ تي. هنن جي چوڻ تي هي ته ايندي ئي ڪونه، بيهندي ئي ڪونه. اڃا هن جو ائين چوڻ هو ته ابوبڪر صديق اٿي پيو، چنبو به وهائي ڪڍيائين ۽ هڪڙي ايڏي وڏي گار ڏنائين، جيڪي مان هاڻي مناسب توهان جي آڏو نٿو ڪيان، علماء کي سڀني کي خبر آهي. ۽ چيائينس ته تون ٿو اسان کي ائين چئين ته اسان رسول کي ڇڏي وينداسين. ڪير بدمعاش ٿيندو آهي جيڪو اسان کي چئي ته اسان هٽنداسين. اسان پنهنجي جان جو نذرانو ڏينداسين. خدا شاهد آهي. اسان ميدان تي آهيون، اسان ميدان تي آهيون، ٻئي جي چوڻ سان نه، جي اسان جي آڏو ڪو گستاخ رسول گستاخي ڪندو، خدا شاهد آهي منهنجي جان ۾ ساهه آهي ته مان ماريندومانس، مان ڦاسيء تي چڙهان چڙهندم. بس. نعرہ تکبیر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نعرہ تکبیر۔ جيڪڏهن عربيء چيو، منهنجي اکين کان دور ٿيو. جيڪڏهن عربيء چيو، منهنجي اکين کان دور ٿيو. مون کي ڏنيون گاريون ويون، ڇا اوهان مون لئه ڪيو؟ مون کي ڏنيون گاريون ويون، ڇا اوهان مون لئه ڪيو؟ ڇا جواب نبيء کي ڏبو، ڪهڙو عذر عربيء کي ڏسبو. منهنجي هڪڙي ڳالهه ٻڌو، ڳالهه ٻڌو، هڪ ڳالهه ٻڌو، سهڻي محمد مير متان تر نه ڪڏهن به سهجو، ڀلي سر وڃي ته وڃائجو، شير ٿي نينهن نبيء سان نڀائجو. پوء مصطفيٰ محبوب کان وڌ اسان کي ڪير آ؟ مصطفيٰ محبوب کان وڌ اسان کي ڪير آ؟ ان جي چاهت ۾ اگر سر ويو ڀي خير آ. ان جي چاهت ۾ اگر سر ويو ڀي خير آ. موت ڪهڙو هر هر ايندو، خاتمو بالخير نه ٿيندو. منهنجي هڪڙي ڳالهه ٻڌو، ڳالهه ٻڌو، هڪ ڳالهه ٻڌو، سهڻي محمد مير متان تر نه ڪڏهين به سهجو، ڀلي سر وڃي ته وڃائجو، شير ٿي نينهن نبيء سان نڀائجو. پوء پيء کان ۽ ماء کان پيارو نبي هر ساهه کان عشق نبيء سان مرتضيٰ رک سچو تون چاهه سان سهڻو نبي جي ٿي پيو راضي سهڻو نبي جي ٿي پيو راضي پڪ خدا پو ٿيندو راضي سهڻو نبي ڏي ٿي پيو راضي پڪ خدا پو ٿيندو راضي منهنجي هڪڙي ڳالهه ٻڌو ڳالهه ٻڌو هڪ ڳالهه ٻڌو سهڻي محمد مير متان تر نه ڪڏهن به سهجو ڀلي سر وڃي ته وڃائجو شير ٿي نينهن نبيء سان نڀائجو. شعر مان کي ڏنو اٿو مدرسي جي لاء. مدرسي جو آهي.